وت میݙی دھی نہیں سمݨا۔ زندگی باقی، انشاءاللہ وت کل آلیاں مجلساں توں ٻئی نوکری۔ بھرا سفر ویندا پیا ہووے نا، میں چاہنداں میں ودے دا ہک ویݨ کراں۔ بھرا سفر ویندا پیا ہووے، میں اپݨا چا ݙسینداں۔ میں تہاکوں ہݨیں ݙسا ہے، میݙے ٻچے نال ہن۔ 6 سال دی میݙی وݙی بیٹی ہے۔ اے ہݨ وی جیڑھا میݙے بوجھے اچ امام ضامن ہے، اے میݙی دھی ݙتا ہے۔ دھیاں بھیݨیں ایویں نہیں ٹریندیاں۔ بھرا کوں یا پیو کوں یا پتر کوں، ماء ہووے، دھی ہووے، بھیݨ ہووے، ٹورݨا ہووے، امام ضامن ٻدھیندین، صدقہ کڈھیندین۔ اگر تیݙے جگر اچ سݨݨ دی طاقت ہے نا، اکبر دی بھیݨ ڄاݨدا ہئی میݙا بھرا موت دو پیا ویندے۔ اکبر دی بھیݨ، اے جیویں اے ٻچے نہیں ٻیٹھے، اے ایویں آلی کار بھرا کوں مٹی تے ٻلہا کے ہک ویݨ کیتا ہے۔ تہاݙی اجازت ہووے تاں او ویݨ میں تہاݙے ماتم واسطے پڑھاں۔ اسے ویݨ تے ہی میں اڄ دی نوکری مکاوݨی ہے۔ بھرا کوں مٹی تے ٻلہائس۔ رو کے آہدی اے توں جو وطنا، توں پیا ویندا ہیں، ݙس اکبر میں ویر کیا ݙیواں۔ جیکوں سمجھ آوے ہے اوہو کرے۔ نوکری ہے میݙی، زندگی ہووی، جوانی اماݨے، حسین دی دھی ہئی نا۔ توں جو وطنا، توں پیا ویندا ہیں، ݙس اکبر میں ویر کیا ݙیواں۔ اکبر آہدے کیا ݙیسیں؟ بھیݨ آہدی اے، توں میکوں جان توں پیارا ہیں، توں جو آکھیں میں اپݨے ساہ ݙیواں۔ جیندا سینہ ݙکھدا ہے، او ماتم نہ کرے۔ توں میکوں جان، سر تے ہتھ رکھ چھوڑ، توں میکوں جان توں پیارا ہیں، توں جو آکھیں میں اپݨے ساہ ݙیواں۔ توں جو وطنا۔ ویݨ میں سمجھا کے پڑھساں، سمجھ ویسیں۔ اپݨے حصے دا وقت پڑھی کھڑاں۔ اوئیں تاں ترے ویݨ ہن، پر میݙا یقین ہے جس معیار دا سݨدا ٻیٹھیں، تیݙے ماتم واسطے ہک ہی کافی۔ چکریالیو، بھرا دی نوکری لڳے۔ بھیݨ آہدی اے، میݙی دعائیں دا ثمر۔ نوکری لڳ ڳئی ہئی، ہݨ میݙے نال وعدہ کر، جݙاں پہلی تنخواہ ملی میکوں در بݨوا ݙیویں۔ اکبر آہدے، میݙا حق بݨدا ہے میں تیکوں کجھ ݙیواں۔ توں بھیݨ ہیں، میں بھرا ہاں، توں کلی ہیں، میں بابے نال پیا وینداں۔ ݙس تاں سہی، ݙس تاں سہی، میکوں کیا ݙیسیں؟ بھرا دی ݙاڑھی چم کے آہدی ہے، ٻہوں اوکھے سفر جو آندے ہن، او متاں کوئی لوڑ پئے ونڄے ویرݨ۔ اکبر آہدے، کیا ݙیسیں؟ کناں دو ہتھ ودھا کے آہدی ہے، ہمی حاضر، اے در یمن والے، توں جو آکھیں میں در لہا۔ اے جیہاں ویݨاں تے دیواراں رو پوندیاں۔ ہمی حاضر در یمن والے، توں جو آکھیں میں در لہا ݙیواں، توں جو وطنا۔ میݙا اللہ، موت حق ہے، پر تیکوں حسین دی دھی دے وچھوڑے دا واسطہ۔ ونڈ وکھری کر، شالا بھیݨاں پہلے مر ونڄن۔ بھرا بھیݨ دی موت سہہ ویندا ہے، بھیݨ نہیں سہندی۔ اللہ نہ کرے بھیݨ دا بھرا ونڄے مر۔ جیڑھے جیندے بھرا ہوندن، بھیݨ کٹھا چا کریندی۔ کہیں کوں آہدی ہے، توں پھردیں، ایندی قل خوانی توں چا کراویں۔ کہیں کوں آہدی ہے، جمعرات توں چا کراویں۔ کہیں کوں آہدی ہے، چالیسواں توں کراویں۔ بھرا کٹھے تھی کے آہدن، توں کے شے منگدی ہیں؟ آہدی ہے، میں تہاݙی غریب بھیݨ ہاں، توݨے کفن تاں میکوں ݙیوݨ ݙیو۔ ہݨ اکبر دی بھیݨ اے جیہاں ویݨ کیتا ہے، محمل تے ٻیٹھیاں ہویاں بیبیاں لہہ پئین۔ ٻہوں آکھے سفر جو آندے۔ جیندا اگر سینہ ݙکھی تاں ماتم نہ کریں، اگر ݙکھی ماتم نہ کریں، نہ ݙکھی تاں ہتھ سینے یا سر تے ضرور رکھیں۔ بھرا کوں آہدی ہے، میں صرف کفن منگدی ہاں۔ میری سئیݨ ہک اے جیہاں ویݨ کیتا ہے جو نگری مدینے دی ہل ڳئی۔ میں تاں سݨدی ودی ہاں چن ویرݨ۔ کیڑھی ڳالھ؟ وچ کربل نہ کوئی کفن ݙیسی۔ آہدی ہے بھیݨ ݙیوے کیویں کفن تیکوں، توں جو آکھیں تاں میں ردا ݙیواں۔ اللہ نہ کرے بھرا مر ونڄے۔ میکوں اے ݙساؤ، غسل اچ کتنا ٹائم لڳدے؟ زیادہ توں زیادہ 40 منٹ۔ اڄ تک دنیا کوں سمجھ نہیں آئی، ایں 40 منٹ دے وچ بھیݨ سہرا کتھوں گھن آندی ہے؟ موئے ہوئے بھرا دے منہ تے سہرا چا رکھدی ہے۔ لوگ آہدن جنازہ چاوݨ ݙیو، آہدی ہے پہلے ایکوں آکھو میکوں میݙا حق ݙیوے۔ ہݨ اکبر دی بھیݨ اے جیہاں ویݨ کیتا ہے، بیبیاں منہ دا ماتم کیتا ہے۔ آہدی ہے متاں اے آس رہ ونڄے ویرݨ، بݨ کے اڄ گھوٹ پا ݙکھاسیں۔ جے توں احسان اے کریں ویرݨ، تیݙا رکوا میں قافلہ ݙیواں۔ توں جو وطناں۔ مکا ونڄاں، مجلس میݙے حصے دی ہو ڳئی۔ آپ دھیاں دا پیو ہاں، میݙا دل چاہندا ہے میں ہک دھی تے پیو دا ویݨ ضرور پڑھاں۔ سید آہدے غازی محمل ٹور، میں دھی کوں چھیکڑی سلام آہداں۔ حویلی دے دروازے تے آ کھڑا ہے، متھے تے ہتھ رکھ کے آہدا ہے، ہوویں رب دے حوالے دھی صغریٰ۔ او جھٹ صبر دے نال نبھا چھوڑیں، او چپ کر کے لڳڑے گھراں دے، او میݙا ٻچڑا تاک ولا چھوڑیں۔ صرف ہکو ویݨ، سید آہدے میݙا چھیکڑی سلام۔ بابا سفر ویندے، سید آہدے اللہ دی مرضی۔ بابا میں ݙراکلا خواب ݙٹھے، منت لا اڄ نہ ونڄ۔ سید آہدے کیڑھا خواب ݙٹھئی؟ پیو دی ݙاڑھی چم کے آہدی ہے، ݙٹھا خواب وچالے بابا، او میݙے برقعے کوں لڳ بھا ڳئی۔ او ودیاں لاشاں تردیاں خون دے وچ، او ماحول دی بدل فضا ڳئی۔ او جݙاں سہرا پاویں اکبر۔ مالک عبادت قبول فرما، وارث امام دا ہݨے ظہور فرما۔ ماشاءاللہ، دعائے خالق کائنات آپ کی زبان میں اور تاثیر عطا فرمائے۔ مومنین کرام، قبل اس کہ سیدزادہ